عسلامة جماعة الكل، اليوم باش نحكيو على un autre hook qui s'appelle use effect اللي هو très important في React et qui nous permet entre autres باش نفتشيو les données باش نجيبو les données من les API. C'est pas son rôle son unique rôle mais c'est parmi ces rôles là. باهي قبل ما نبدا فيه جوست بدلت شوية حاجات في الانترفاس كيما شفتوا في آخر فيديو parmi les dernières vidéos toggle visibility خرجتها من tasks list دونك حطيناها في الاب دونك جوست بدلت لها بلاصتها في الاب وعطيتها نوتر ستيل. شنو عملنا اخر؟ جوست نرجع للكود. رجعت التاسكس ليست معناها معناها تمابي للتاسك اللي جايينها من البروبس ما عادش اليوز ستيت باش ترجع الخدمه نتاعنا تخدم امورها واضحه. في الاب aussi donc نمشيو للاب. Il y avait un petit truc ici, oui. أي وقت خدمنا الكول باك هذايا تاع set tasks بدلنا previous tasks هوني وهوني ما نسينا ما بدلناهاش في الاي دي دونك كيف بدلناها. وثم حاجة أخرى ان بتي شانجمون اللودينغ اللي كان الفوق ولا معناها تستوى على اللودينغ كان على بارتي تاسك ليست et non pas sur tout le composant. قبل كان على بارتي هذايا الكل معناها تاع بارتي تاع التاسك فورم وين تاسك فورمز قاعدين نشوفوا فيها ولا أي ولا هون كانت قبل معناتها اللودينغ دونك هبطناها للوتا. الحاجات اللي تشوفوا فيهم كلهم كومنتير جو لي زيتيليزي ابري. باهي شنو آخر عملنا؟ لودينغ ديكو رديناها فاريابل دو ستيت خاطر باش نستعملوها من بعد كي نجيبو لي دوني من API. باهي دونك نبداو donc use effect جا مع كيف encore la version 16.8 donc 16.8 عملت révolution في React خاطر جابت beaucoup de concepts جدد اللي هما les hooks. use effect donc تحب تستعملهم donc باش نمشي جوست للتاسك فورم باش نستعمل أول use effect donc تجيبو من React كيما اليوز ريف كيما نيو ستيت كيما الميمو كيما يوز ميمو يوز كول باك etc. donc كي تجي تكتب انتي donc je vais mettre ça en commentaire. كي تجي تكتب use effect وتخليه يكمل لك هيا فوالا تخليه donc VS Code يكمل لك ça dépend bon عندكم l'extension هذه ولا لا. شنو يعطيك une forme complète تاع use effect. احنا باش نحاولوا نفهموها بشويه بشويه. la forme la plus simple احنا entre parenthèses باش نوصلوا للفورم هذه. معناها bon قبل ما نوصلوا للفورم la plus simple essayons de la décortiquer. use effect c'est une fonction c'est un hook donc c'est une fonction qui accepte comme paramètre شنو حسب ما نشوفوا un callback. الكول باك هذايا وين يوفى هون donc ومن بعد à part الكول باك هذا يقبل un deuxième paramètre qui est un tableau de valeur. ينجم يكون عندنا input 1 input 2 etc. كيما ينجم معنا حتى valeur تنشوفوا كي يبدا عندنا des valeurs ولا كي يبدا ما عندناش des valeurs quelle est la différence. باهي نعاود نرجعها. وce que vous remarquez aussi c'est que الفونكسيون الكولباك هذيا ترجع donc هذه elle va faire un effet elle va faire quelque chose ومن بعد ترجع un autre callback والcallback هذا c'est généralement c'est un clean-up donc هذه الفورم complète تنشوفوا الclean-up شنو هو l'effet وشنو هما les inputs. أول forme la plus simple qu'on va faire هي donc هذيا donc on va écrire une fonction ومن غير حتى paramètre donc هذه la forme la plus simple d'accord. معناها باش نشوفوها فيديو اللي من بعد شنو à quoi elle va servir et quand est-ce qu'elle va être exécutée.